شكرا الله دا هزار پتی کیتے میں کو هزار پتی هزار اچ کیتا بتایا اللہ تعالی شکر ہے میرے مالک او اوئے اے شکر نا ایک جے وچ نہ پاؤں دوہاں اچ پاؤں برابر وزن رہے ایسے کئی طریقے نال اپا گھنو او ترا اے کتو اے بندا ہی نما ہے تے اپن دے پیسے کھسو کی اپنے کیتا پیسے اوئے چھوڑ مار رمضان اللہ پہنے کول بعد ور روزہ رکھنا ہن جا کچھ کام کرنا کرو لكن هناك قلنا بندہ میں کوئی ایماندار لگدی ایک کم کر بس ہاں اے پچھاونے میں کو تو کے دے سی حال لاکھ روپے آئے ادھے تیرے ادھے وال اونچ دے ونے ٹھیک ہے ہاں میں گچ جاونا ایمانداری نال میں تیرے کٹے کٹے جلدا کوئی گپ لگے تا وال کوئی کہنا کرے سا مال جلدا تے ہاں کوئی شا کہنا کرے سنجول او جی نہیں دیکھ کتے میں 70 روپے دے 70 جلدا 70 روپے دے میں نہ کئی پاسے آرام دے چاول آرام دے ایمانداری نال جل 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 بندہ نا پوری دنیا اس میری ایمانداری مشہور ہے کیوں کہتا تھا میں میری ایمانداری میں شک نہ کر تے پہلے اپنا میں نہیں دیندا چلو چلو جل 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 بندہ میں کوئی ایماندار لگ دی لاکھ روپے دی میں کہیں پکڑا اڑتا میں میں تا اپنی ایمانداری نہیں بھیجا پیا ہاں تو نا اپنی گال تو مکر بندی ادھے دیویں نہ مورا نہ پورا لاکھ روپے تیرے ہتھ پکڑاڑ تے میں جڑ تو شک کرے نہیں میرے بندا جو نال ائی کلا ہاں تا ول میں باہ صحیح ہے صحیح ہے جل کلا دا ہاں بھی من پوچھ گری دھر لے جل جل سمجھ میرا بندا اج کے بعد کام تے میرے کول کرنا چوکھی تو کتھا رہ کے گھر تے نا نال ہے کوئی پھس گئی نا مورا تے پیسے چا دے بس کوئی هيك ادھے پیسے میرے دیو جلدی اللہ برباد کری نہ کو دوہے کو برباد کری اللہ میں کو معاف کر دے اللہ